امي. وهذه انا اوجه مناشده ايضا الى انا وجماعتي في الحيانيه، انا وجماعتي في الحيانيه وفي الزبير، واقول لهم اننا ذاهبون لكي ننصر اوكرانيا، وسوف يكون بيننا دم ولحم، واننا يعني سوف يكونون خوال لجهالنا. انا اريد اوكرانيا شقراء، انا اتكلم يعني بشكل جاد، يعني رجاء. وايضا اناشد السيد الرئيس مصطفى الكاظمي عليه السلام، يعني نشكره على هذا الدعم، وايضا نريد ان نروح لاوكرانيا لكي يعني.